امجد خان گرمانی۔ امجد خان گرمانی۔ امجد خان گرمانی۔ محترم خواجہ صاحبان، سٹیج تے ٻیٹھے ہوئے جیڑھے معززین علاقہ، دوستو، بھراوو، نوجوانو، بزرگو، السلام علیکم۔ اے سیاسی کٹھ ہے جیندے اتے میݙا آوݨ انہیں لوکیں ضروری سمجھے تے میکوں ٻہوں خوشی تھئی ہے۔ میݙی اتھاں گرمانی برادری آندی ہے۔ تالی مریسو سردار صاحب دے نام۔ میں خواجہ داؤد صاحب کیتے گھر گھر، ہک ہک گرمانی دے گھر ڳیا۔ میں انہاں کوں التجا کیتی ہے کہ خواجہ داؤد صاحب کوں، خواجہ شیراز صاحب کوں ووٹ ݙیو، تساں میر بادشاہ قصرانی صاحب کوں ووٹ نہ ݙیو۔ میں ول وی پورے علاقے کوں، خاص کر اپݨی برادری کوں، جیڑھے برادری دے میݙے بندے اتھاں نہیں آئے، میں انہاں کوں ول وی اپیل کرنا ایں مجمع دے توسط نال کہ او خواجہ صاحبان دی امداد کرن، نہ کہ کہیں ٻئے دی امداد کرن۔ بہت مہربانی، بہت بہت شکریہ۔